تھل کی سیاست یکساں تبدیل، مگسی برادران چھینہ، ممݨ بلوچ کا کھڑاک۔ حیدرآباد تھل محلہ ذیشان نگر سے رانا برادری، ارائیں برادری، چوہدری برادری، ملک رب نواز بھڈوال، ملک غلام محمد جوڑا کی کاوش سے نوانی گروپ میں شامل۔ شمولیت اختیار کرنے والوں میں رانا غلام مصطفیٰ، رانا عرفان، محمد فاروق، سجاد چوہدری، محمد پرویز ارائیں و دیگر شامل۔ جلسے سے ملک جہانزیب، اسلم چھینہ، سردار مختیار خان مگسی نے خطاب کیا۔ مقدر رضا خان ممݨ، ناصر حسین خان مگسی، مشتاق خان مگسی، امیر حسین خان صدر بار منکیرہ و اہم سیاسی شخصیات نے جلسہ میں شرکت کی۔ تاں اے تساں لوگاں سوچݨے کہ تساں اپݨی آوݨ آلی نسل نوں کیڑھے لوگاں، کنہاں لوگاں دے نال تساں کھڑاوݨا چاہندے ہو۔ تساں لوگ ملک صاحب توں سوال کرو کہ ملک صاحب، تساں کھڑو کے اتھے اپݨے پروجیکٹ ڳݨویندے ہو، جیڑھا تہاݙا اتھوں the local project ہے، او ہے جی قطری ہسپتال، جیڑھے نوں او ٻہوں زیادہ ہائی لائٹ کریندن۔ تاں تساں لوگ ملک صاحب توں پچھو بھئی ملک صاحب، تساں اودا کریڈٹ گھنݨ دی کوشش کریندے ہو، تساں ݙسو او قطری ہسپتال اڄ ݙینہہ تک مکمل کیوں نہیں تھیا؟ تساں ملک صاحب توں پچھو، او آہدن جی میں ڈگری کالج بݨوائے گرلز دا، کوئی سانوں اس شے توں اعتراض کوئی نہیں۔ جیڑھی ہک اچھی ڳل ہوندی ہے، اس نوں بندے نوں منݨا چاہیدا ہے۔ اساں منیندے ہیں کہ گرلز the degree college بݨے، لیکن اے تساں لوگ ملک صاحب توں پچھو کہ ملک صاحب، اڳے او جتھے تساں لڑکیاں دا ڈگری کالج بݨوائے، اتھے اڳے تہاݙا جتنا وی پاݨی کٹھا تھی کے آندا ہئی، او اتھے ہک تلاں ہوندا ہئی، تالاب ہوندا ہئی، اس وچ کٹھا تھیندا ہئی۔ اڄ تساں انہاں لوگاں دروں ونڄ کے پچھو جنہاں دے عزیزاں دیاں اتھے قبراں ہن، او قبرستان دے وچ سارا پاݨی کٹھا تھی کے آندا ہے تے او لوگاں دے عزیزاں دیاں قبراں دے وچ آ کے کھڑو ویندا ہے۔ تاں انہاں لوگاں دی تکلیف دا احساس انہاں لوگاں نہیں کیتا۔ اتھوں سولنگ وی، اے خان صاحب ہوراں ٻیٹھے آہدن، اتھوں انہاں سولنگ وی پٹ گھدا۔ ہݨ ݙوجھی سائیڈ تے لڳے ونڄو تاں ٹوٹل پمپ دے نال انہاں جی، اساں جی اتھے کالج بݨویندے پئے ہیں۔ او کالج انہاں کیویں بݨوایا؟ او جیویں آہدن نا بھئی اللہ تعالیٰ تہاݙیاں نیتاں توں واقف ہوندا ہے، تہاݙے دلاں دے حال توں واقف ہوندا ہے۔ او اپݨے مخالفاں نوں نیچا ݙکھاوݨ واسطے انہاں اتھے او کالج بݨوایا۔ او کوئی تساں لوگاں دی بھلائی نوں نہ مد نظر رکھ کے تے اس دی کوئی انہاں بنیاد نہیں رکھی۔ تاں اے تساں لوگاں فیصلہ کرنا ہے کہ اڳاں آیا کہ تساں انہاں لوگاں دے نال کھڑووݨا ہے جیڑھے کہ چور ہن، جیڑھے کہ بدتمیز ہن، جیڑھے کہ بد اخلاق ہن، یا تساں انہاں دے نال کھڑووݨا ہے جنہاں دے نال کھڑو کے کم از کم تہاݙی جائیداد، تہاݙا پیسہ، تہاݙی عزت محفوظ ہے۔ اڄ تساں لوگاں اے فیصلہ کیتا ہے کہ اساں ملک صاحب نوں ووٹ نہیں ݙیوݨا، تاں اے فیصلہ انہاں نوں ہضم نہ تھیندا پیا ہوسی۔ تساں کافی سالاں توں ملک صاحب نوں ووٹ ݙیندے آندے ہو، تاں اے تساں معاملات سارے لوکل بندے دا بندے نوں پتہ ہوندا ہے۔ کم از کم تساں انہاں لوگاں دے نال چلو کہ جیڑھے لوگ دیانتدار ہوون، جیڑھے لوگ ایماندار ہوون، جیڑھا انسان اپݨے بھرا دے نال، بھرا نوں ݙنگݨ توں باز نہیں آیا، او انسان تہاݙا ساݙا کتھے ہو سڳدا ہے؟ لہذا اے اڳاں فیصلے تساں کرنے ہن۔ میں تہانوں ووٹ دی، سپورٹ دی بھرپور اپیل کریساں۔ ساݙے گروپ دا حقے دا نشان ہے تے چند ہک ݙیہاڑے رہ ڳئن۔ تساں تمام دوستاں نوں میں گزارش کریساں کہ تساں محنت کرنی ہے، تساں دوستاں نوں ملݨا ہے، تساں لوگاں نوں ووٹ the request کرنی ہے تے انشاءاللہ تعالیٰ 8 فروری آلی ݙیہاڑ تساں نکلݨا ہے تے حقے دے نشان تے مہر لا کے تے انہاں جیڑھے اے زمینی خدا یا زمینی فرعون بݨے ودن نا، انہاں نوں تساں اپݨی ووٹ دی طاقت دے نال جواب ݙیوݨا ہے۔ بھئی ملک صاحب، جیڑھے وقت ہوندن نا، او گزر ویندے ہوندن، جیڑھا توں خدائی دا دعویدار ہیں، او وقت گزر چکا ہے۔ بہت مہربانی جی۔ ممے والا کی چھینہ برادری، نیازی برادری اور بھٹہ برادری نے بھی نوانی گروپ میں شمولیت کا اعلان کر دیا۔ سعید اکبر خان نوانی اس وقت جلسے سے خطاب کر رہے ہیں۔ آئیے آپ کو لے چلتے ہیں، سعید اکبر خان نوانی اس وقت جلسے سے خطاب کر رہے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوستو، بزرگو۔ وعلیکم السلام۔ سب توں پہلے پہلے میں شکریہ ادا کرنا اپݨی برادری دا، جیڑھے میں نال شمولیت اختیار کیتی نے۔ اس توں بعد اپݨے قائدین دا شکریہ ادا کرنا۔ اس توں بعد آنے والے مہمان دا شکریہ ادا کرینداں، کیونکہ اساں 30 توں 40 سال توں ملک غضنفر چھینے دے نال ہاسے۔ تے اساں پتہ کیوں چھوڑے، کیڑھی وجہ توں؟ اساں اس وجہ توں چھوڑے کہ جیلے پہلے ہردا رہے، اساں اوندے نال رہے ہیں۔ ودے رہے اساں کہ جتسی اوندا حال ݙیکھ، تساں نال کیا کریندے۔ جیلے جتے سامݨے اوندا تے تلاں جو تیل ہے سامݨے نظر آوݨ لڳ ڳئی ہے۔ پہلے 5 سال دے وچ میں اس توں ہتھ کھڑے کر ڳیا ہم۔ تے الیکشن دے دور دے وچ، بلدیاتی الیکشن دے دور دے وچ میں اوکوں آکھیا، میں ہک سیٹ لڑداں ممبری دی۔ اس آکھیا، توں ایاں کر، لڑدیں تاں آپ لڑ، میݙے کول سیٹ کونی وی۔ میں آکھیا، ٹھیک ہے ملک، تیکوں میں لڑ کے ݙکھیساں۔ میں اوکوں چیئرمین دی سیٹ لڑ کے ݙکھائی ہئی، ملک اصغر ساݙا بھرا ہئی، اس دے نال کر کے سیٹ لڑی ہئی۔ اس توں بعد جیڑھا ݙوجھا الیکشن آئے تاں میں اوکوں ہتھ کھڑے کر ݙتے ملک اصغر کوں، میں آکھیا، ملک جی، میں اس نال نہ کھڑدا، ایندے پلے کا شے کونی، ایاں تساں جو کہندے پئے ہو۔ ملک اصغر آکھے، بھائی جی، میں تیݙے نال کھڑاں، کوئی پریشانی آسی تاں میں تیݙے نال تھیساں۔ اللہ کیتے کوئی ایجھی پریشانی نہیں بݨی، جیڑھے پریشانی بݨی ہے تاں بھائی جی، اے ݙیکھ سڳدے وے میݙے کول ثبوت۔ اے ثبوت ݙیکھو، اے اتے میݙے اتے ست پرچے کرائے۔ اس وجہ توں میں ایکوں چھوڑ کے چلا ڳیا۔ جیت کا نشان حقہ، غریب کا نشان حقہ، عوام کا نشان حقہ، کامیابی کا نشان حقہ۔ ملک جی، ملک جی، ملک اصغر بھائی، توں آہدا ہاویں ملک اکرم دا ہک ووٹ ہے تے میݙے کن لڳا۔ تساں منتاں کیوں کریندے وے بھائی جی، میݙا ہک ووٹ ہے تاں۔ اڄ تہاکوں میں ݙکھائے، میݙی برادری میݙے نال کھڑی ہے، دوست میݙے نال کھڑن۔ میں انشاءاللہ میݙے پولنگ ہن ترائے، میرے وڑیچ آلا، منگسی آلا، بمے آلا، میں تہاکوں تاں بھنبھیریاں نہ کھݙاواں تے میکوں اکرم چھینا نہ آکھائے۔ بمے آلے دے چھینیو، تساں اڳے دبا کے رکھدے ہو۔ بمے آلے دے چھینیو، اڳے دبا کے رکھدے ہو۔ ہݨ دباوݨ والی ڳالھ کونی، ݙانگاں سوٹاں نال کھڑساں، تہاݙی میتری نہ ملاں، میکوں اکرم چھینا نہ آکھائے۔ اس توں بعد اڄ ملک صاحب ہوراں، میں آہدا کئی ڳالھ نہ، کیوں میݙے برادری، میݙا چاچا یعقوب ہے، او میݙے پیو دی جاہ بجا تے، او آہدے بھتریجا سائیں، ڳالھیاں نہ کڈھیاں کرو، میں کئی ڳالھ کوں نہ آہدا، ایویں تھوڑیاں لوݨ مرچاں لیندا پیاں، او ایویں۔ ملک صاحب ہوراں اڄ ڳئن ایݙے ڈابی بلوچ آلے تے، اتھاں جی ٻیٹھے ہن، غصے چ آ ڳئن، غصے چ ہک ٻئے کوں ڳالھیاں کڈھیاں نے، انہاں لوکاں منجیاں چھک گھدیاں۔ 5 منٹ بعد ملک صاحب انہاں کوں فون کیتا ہے، بھائیو، میݙا بلڈ پریشر ہائی تھی ڳئے، مہربانی کرو، میݙی ڳالھ محسوس نہ کرائے۔ انشاءاللہ وقت ٻہوں کم ہے، میں خان صاحب کوں دعوت ݙینداں، اس توں بعد میݙے دھریکا بھرا میݙے ساتھ کھڑے ہن، انشاءاللہ پولنگ تے آسو، کوئی پریشانی کونی، اکرم چھینا موجود ہوسی، ݙانگاں نال ہوسی، سوٹاں نال ہوسی۔ سب توں پہلے میں سارے دوستاں دا، اپݨے نوجوان عزیزاں دا دلی طور تے شکریہ ادا کرینداں۔ میں حیران ہاں اپݨے نوجواناں دے جذبات تے، اور میں شکر کرینداں اللہ تعالیٰ دا کہ انہاں نوجواناں اور سارے دوستاں دے دل وچ اپݨے دوستاں واسطے اور سارے واسطے کتنا پیار اور کتنا جذبہ پا۔ میں انہاں سارے دوستاں دے جذبے کوں سلام پیش کرے۔ لیڈرشپ دا کم ہے ٹیم بݨانا، ٹیم بݨا کے انہاں جذبہ پیدا کرنا، جذبہ پیدا کر کے الیکشن مہم چلانا۔ ایں کم دے اساں ماہر ہیں۔ اساں دوستاں کوں دوست بݨا کے رکھدے ہیں، دوستاں نال پیار کریندے ہیں۔ نوجوان ساݙا سرمایہ ہے، جݙاں سرمایہ نوجوان ہوون، انہاں کوں کیڑھا خسارہ ہے؟ تے جنہاں دے بزرگ سارے بھرا انہاں نوجواناں واسطے اور اپݨے گروپ دے امیدواراں واسطے مصلیاں تے ٻہہ کے دعا کرن، انہاں کوں کون شکست ݙے سڳدے؟ اے حقیقت ہے۔ نماݨی گروپ ہک خاندان دی صورت وچ ہے۔ اساں اپݨے تمام ورکر کوں، تمام دوستاں کوں اپݨے خاندان دی طرح سمجھدے ہیں، اور او وی اساکوں ہمیشہ اپݨی جان سمجھیندے۔ جیلے تساں انہاں کوں خاندان دا فرد سمجھیسو، او وی تہاکوں جان سمجھیسن اور اپݨی جان تہاݙے توں قربان کرݨا چاہسن۔ سید اکبر خان نماݨی! سید اکبر خان نماݨی! میں ہمیشہ آہدا ہوندا، کسے پارٹی دا ووٹ اتنا پکا نہیں جتنا نماݨی گروپ دا ووٹ پکا ہے۔ اس سیاسی جدوجہد وچ بڑیاں بڑیاں تکلیفاں اور بڑے بڑے امتحان ہن سارے دوستاں تے۔ میں یقین نال آہداں کہ ہر امتحان وچوں اور ہر سختی توں جیویں سارے دوست مردانہ طریقے نال اور دلیرانہ طریقے نال انہاں سختیاں اور امتحاناں کوں پاس کیتے، ایویں کوئی سیاسی پارٹی دے ورکر وی نہیں پاس کر سڳدے۔ اے مثال ہے 2013 دے الیکشن دی۔ 7 کوں عدالت ساݙے خلاف فیصلہ ݙتے، 8 کوں اساں نماݨی ہاؤس تے میٹنگ بلائی ہے، 11 کوں الیکشن ہے، 9 اور 10، ݙو ݙیہاڑاں اچ احمد نواز خان لکھ توں اُتے ووٹ گھدا ایم این اے تے، تے 50,000 ووٹ گھدا صوبائی تے۔ ایں توں زیادہ امتحان کیویں ہووے؟ اے ووٹر سارے پچھدے ہن بھئی ساݙے احمد نواز خان دا نشان کیڑھا ہے؟ اوہے دوست پولنگ اسٹیشن تے ݙسیندے ہن کہ ٹوکری نشان ہے، نہ کوئی اوندا نشان کتھائیں کہیں کوٹھے تے لڳا، نہ کوئی اشتہار چھپا، کجھ وی نہ چھپا۔ جیلے پولنگ تے ڳئن، اتھائیں لبھ کے، نشان لبھ کے مہراں مارین، لکھ ووٹ پائے۔ کوئی دنیا تے ہے ایسی طاقت؟ کوئی دنیا تے ہے ایسی مثال کہ ہک گروپ دا ݙو ݙیہاڑے راہندے ہوون تے مین جیڑھے کینڈیڈیٹ ہن او ہٹ ونڄن تے وت لوگ پولنگ تے وی ونڄن، الیکشن ہی لڑن، ایجنٹ ہی بݨن، وت مقابلہ ہی کرن؟ اگر کوئی ایسا گروپ ہوندا، کوئی ایسی پارٹی ہوندی تو ݙو ݙیہاڑاں بعد بائیکاٹ کر ویندے، لیکن اساں وی ہمت نہیں ہاری اور نہ اساں کݙاں زندگی چ گھبرائے ہیں، نہ ہمت ہاری ہے۔ مقابلہ کرݨ دا اساݙے چ بڑی وݙی سکت ہے۔ اساں ہر حال وچ مقابلہ کریندے ہیں۔ اساں حکومتاں نال ہی مقابلہ کیتا ہے، ہر طاقت نال مقابلہ کیتا ہے۔ کیتا عوام دے سر تے، تہاݙے پیار دے سر تے کیتا ہے، تہاݙی محبت اور تہاݙی سپورٹ دے سر تے کیتا ہے کہ ساکوں پتہ ہوندا ہے کہ ساݙے پچھوں اپݨے مخلص دوست تے نوجوان ساݙے نال کھڑے ہن، ایں واسطے ساݙی تقویت وی ودھ ویندی ہے، ساݙی طاقت وی ودھ ویندی ہے۔ اور جتنا مضبوط ووٹ ہک بلدیاتی الیکشن وچ اساں پوزیشن وچ ہاسے، میں رات کوں 2 وڄے ہک جا تے ووٹ منگݨ ڳیا۔ میں ہک دوست کوں آکھیا، میں آکھیا، ووٹ دا کیا حال؟ اوں آکھیا، خان صاحب، تہاݙا ووٹ پیپلز پارٹی کوں، اوں ویلے پیپلز پارٹی دا عروج ہے۔ اوں آکھیا، نماݨیاں دا ووٹ پیپلز پارٹی توں زیادہ پکا ہے، اے کہ نہیں ہلدا۔ تے میں ہݨ تہاکوں، ملک اکرم کوں، اوندی برادری کوں، باقی جتنے دوست شامل ہوئن برادری سمیت، اساں ہݨ تہاکوں اپݨے گروپ وچ welcome آہدے ہیں۔ ملک اکرم تاں کافی عرصے توں ڳت پکیندا ودا ہے ساری انہاں دی مخالفاں دی اپݨی تقریراں دے وچ۔ اے سٹائل ملک اکرم کول آ سڳدا ہے، ٻیا کوئی نہیں نبھا سڳدا، تے نہ انہاں کوں اے سٹائل آندا ہے۔ ساکوں تاں اے ݙا ہی نہیں آندی جیڑھی ملک اکرم تقریر کریندے۔ اور میں کئی دفعہ سمجھینداں بھئی ملک اکرم دی تقریر توں بعد کوئی لوڑ تاں نہیں تقریر کرݨ۔ اے کریندے، حقیقت آلی ڳالھ کریندے، اوندے وچ چاشنی تے چس پا ݙیندے۔ او ایں واسطے او جیڑھی چس توں میکوں یاد آئی ہے، ملک غضنفر چھینہ آہدے، او یار تساں آہدے ہو نماݨیاں کوں ووٹ ݙیوݨ دی چس کیویں آندی؟ او چس ݙسو۔ بس میݙے عزیز ہوں یار ملک رمضان گھلو، اونکوں چس ݙسی ہے، بھئی چس ایں آندی ہے۔ جیلے لوکاں دا کم لکھاں روپے والا مفت ہوندا ہے، بس ووٹ ݙیوݨ دی چس آندی ہے۔ تے جیلے نوجواناں دی احترام تے پیار نماݨیاں کول ملدا ہے، اوں ویلے ووٹ دی چس آندی ہے۔ جیلے نماݨی دوستاں دی ہر خوشی غمی دے وچ برابر دے شریک ہوندن، ووٹ ݙیوݨ دی تاں چس آندی ہے۔ تے اس واسطے میں گزارش کریساں تساں سارے دوستاں کوں کہ مہربانی فرما کے 8 فروری کوں ووٹ ݙیوݨا وی ہے، ووٹ منگݨا وی ہے، ووٹ بھگتاوݨا وی ہے۔ اوندی گزارش ہے، چار مرحلے ہن ووٹاں دے۔ پہلے بندہ نیت کریندے میں ووٹ ݙیوݨا ہے، اوں توں بعد ووٹ منگدا ہے، اوں توں بعد ووٹ آخری وار کاسٹ کریندے۔ اے سب توں اہم کم ہے، ووٹ آلی وار اپݨا ووٹ، پورے پورے ووٹ بھگتاوݨے۔ اوں توں بعد ایجنٹاں دا کم ہے آخری مرحلہ، کہ وہ بڑی سوچ اور بڑی ویجیلنٹ ہو کے اپݨی گنتری کراون اور باضابطہ نقل گھنن، باضابطہ رزلٹ گھنن۔ اے چار مرحلے ہن جیندے نال اے الیکشن دا سلسلہ مکمل ہوندا ہے۔ تے میں آخر تے تساں سارے دوستاں کوں ایں ڳالھ تے اجازت چاہساں، میں حالے اڳیاں کافی جائیں تے ونڄݨے، میں اجازت چاہساں کہ تساں مہربانی فرما کے 8 فروری کوں